آپ کو لے چلیں گے نوشیرہ، جہاں پہ جمعیت علماء اسلام کا 3 روزہ عالمی اجتماع آج سے شروع ہوا ہے۔ اس وقت امام کعبہ الشیخ صالح بن ابراہیم اجتماع سے خطاب کر رہے ہیں۔ علماء المملكة العربية السعودية ومع علماء الحرمين الشريفين ومع إمام الحرم المكي الشريف يدا واحدة يدا واحدة يدا واحدة وقوة واحدة وقوة واحدة وقوة واحدة۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت جمعیت علماء اسلام، جمعیت علماء اسلام، مکہ مدینہ کے لیے ہماری جان بھی قربان، مکہ مدینہ کے لیے ہماری جان بھی۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ معالی الوزیر شیخ صالح بن عبدالعزیز وزیر مذہبی امور سعودی عرب نے خطبہ مسنونہ کے بعد جناب مولانا فضل الرحمن بن مولانا مفتی محمود رحمہ اللہ تعالی کا بہت شکریہ ادا کیا کہ جنہوں نے ہمیں اس 100 سالہ یوم تاسیس کے اس عالمی اجتماع میں شرکت کی دعوت دی، اور جملہ مہمانان گرامی قدر جو دنیا بھر سے تشریف لائے، ان سب کو اور اپنے آپ کو اور اپنے سعودی وفد کو ایک جگہ دیکھ کر یہ محسوس ہو رہا ہے کہ واقعتاً ازاخیل پشاور میں ہونے والا یہ اجتماع حقیقی طور پر عالم اسلام کا نمائندہ اجتماع ہے، اور سب کے سب مسلمان، سب کے سب علماء، سب کے سب فقہا آج جمعیت علماء اسلام کے اس پلیٹ فارم پر مجتمع ہیں۔ میں پاکستانی قوم کو جو کہ ایمان کے اعلیٰ درجے پر فائز ہے، 100 سالہ اجتماع میں آمد پر خوش آمدید کہتا ہوں۔ میرے بھائیوں، اسلام اور مسلمان، ان کا جو رشتہ ہے، 100 سالہ اجتماع میں اس رشتے کی تازگی کا وقت ہے۔ جمعیت علماء اسلام نے 100 سال کے اندر جو خدمات امت کے لیے پیش کی ہیں، وہ یقینی طور پر ناقابل فراموش ہے۔ جمعیت علماء اسلام کے علماء نے ہند سے لے کر پاکستان تک، پاکستان بننے تک، برطانوی سامراج تک، اور اس کے علاوہ دیگر ایسے مواقع آئے کہ انہوں نے مدارس کی حفاظت کی، مساجد کی حفاظت کی، شبہ قارہ ہندی یا بر صغیر پاک و ہند کے مسلمانوں کے ایمان کی حفاظت کی۔ میں یہ سمجھتا ہوں کہ جمعیت علماء اسلام کو یہ کریڈٹ جاتا ہے کہ انہوں نے جمعیت علماء اسلام کے پلیٹ فارم پر دشمن کے سامنے نہ صرف یہ سیسا پلائی دیوار بن کر سامنے کھڑے ہو گئے، بلکہ انہوں نے در حقیقت اسلام کا تحفظ کیا، اسلام کو حفاظت بخشی۔ اور یہی وہ لوگ ہیں جو حکماء تھے، جو فقہاء تھے، جو دانشور تھے، جنہوں نے 100 سال کے اندر ایسی مثال پیش کی ہے کہ دنیا یہ مثال پیش کرنے سے قاصر ہے۔ میں مولانا فضل الرحمن کو ایک مرتبہ پھر جمعیت علماء کے 100 سالہ یوم تاسیس پر شکریہ اور مبارکباد پیش کرتا ہوں، اور خادم حرمین شریفین ملک سلمان بن عبدالعزیز حفظہ اللہ تعالی کی طرف سے آنے والے اس اعلیٰ سطحی وفد کی طرف سے یہ پیغام دینا چاہتا ہوں ساری پاکستانی قوم کو کہ لوگوں، میرے پاکستانی بھائیوں، دیکھو کہ امام حرم بھی یہاں موجود ہے، وزیر مذہبی امور بھی یہاں موجود ہے، تمام دنیا کے علماء، تمام حرمین شریفین کے علماء، ہم سب آپ کے ساتھ اظہار یکجہتی کے لیے آئے ہیں۔ جمعیت علماء اسلام نے امت مسلمہ کی طرف سے نیابت میں حق ادا کر دیا ہے۔ المملكة العربية السعودية بلد الحرمين الشريفين وجمهورية باكستان الإسلامية، الدولة الإسلامية التي تدافع عن مقدسات المسلمين، ويحتفل الناس فيها بكل قوة للحرمين الشريفين
وكل قوة بين البلدين. لذلك فإن العلاقات القوية المتينة الرائعة بين المملكة العربية السعودية وبين الحكومة الباكستانية هي علاقات متميزة قوية في كل المجالات السياسية والاقتصادية والعسكرية والثقافية والعلمية والدينية والاجتماعية. فالدولة المملكة العربية السعودية مع جمهورية باكستان الإسلامية دولة واحدة في كل شيء، كلهم يعملون لصالح الإسلام والمسلمين والحفاظ على مقدسات المسلمين من أن تنالها يد العابثين الذين يريدون أن لا ينعم الناس بالمقدسات ولا يكون الحرم المكي آمنا ولا يكون الحرم المدني آمنا. ولكن هيهات هيهات هيهات، فإن الرجال في الحكومتين الكبيرتين المملكة السعودية والجمهورية الباكستانية فإنهم يعلمون أنه بقوة المسلمين وبالتحالف الإسلامي القوي فإن الإسلام يكون قويا، يكون عظيما، يكون منيعا عن أن تنال أي قوة في الأرض أن ينال حماه أو أن تمس كرامة المقدسات الإسلامية. لذلك فإن اليوم لدينا المبدأ الإسلامي العظيم، وهو أن نكون مجتمعين وحدة إسلامية على الكتاب والسنة قوية وباحترام أئمة الإسلام وعلماء الإسلام، أن نكون وحدة كما أمر الله جل وعلا بقوله: وإن هذه أمتكم أمة واحدة، وإن هذه أمتكم أمة واحدة. وقال جل وعلا: ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا. لذلك فإن اجتماع المسلمين في تحالف إسلامي كبير في مضادة الإرهاب وجذور الإرهاب ومسائل الإرهاب وجماعات الإرهاب هذا عمل عظيم فيه خدمة للإسلام وللكتاب وللسنة وخدمة لعلماء الإسلام. التحالف الإسلامي الكبير هذا ضد الإرهاب وأهل الإرهاب وضد الطغيان وضد الغلو في الدين وضد التكفير والتفجير وضد الذين يمارسون خطط أعداء الإسلام ويريدون أن يعود سيطرة أعداء الإسلام على بلاد المسلمين. لذلك فإننا جميعا المملكة العربية السعودية وجمهورية باكستان الإسلامية معا في تأسيس التحالف الإسلامي ضد الإرهاب. قوات التحالف الإسلامي هي لخدمة الإسلام ولخدمة الحرمين الشريفين ولمضادة الإرهاب ضد الإرهابيين والمفجرين الذين يقتلون الناس ويسفكون الدماء. पाकिस्तान का मतलब क्या? पाकिस्तान का मतलब क्या? मक्का से हमारा रिश्ता क्या? मदीना से हमारा रिश्ता क्या? सऊदी अरब से हमारा रिश्ता क्या? सऊदी अरब और पाकिस्तान, इन दोनों का रिश्ता दर हकीकत ऐसा बेमिसाल रिश्ता है कि जिसे अल्फाज की ताबीर नहीं दी जा सकती, चाहे वो सियासी मैदान हो या इक्तिसादी मैदान हो या अस्करी मैदान हो या सकाफती मैदान हो या इल्मी और दीनी और इज्तिमाई मैदान हो। हर मैदान में पाकिस्तान और सऊदी अरब दो हकीकी भाइयों की तरह से हैं। बल्कि अगर मैं ये कहूं तो बेजा न होगा कि ये दो कालिब हैं, कल्ब वाहिद है, जिस्म दो है, रिश्ता एक है, रिश्ता रूह का है और वो रिश्ता
और मैं ये बात आज वाज़ेह कर देना चाहता हूं कि पाकिस्तान और सऊदी अरब का जो इत्तेहाद और दीगर इस्लामी ममालिक का जो इत्तेहाद वजूद में आया है, ये दरहकीकत इसलिए है कि जो भी दुश्मन जिस भी शक्ल में सामने आएगा, पाकिस्तान और सऊदी अरब मिलकर उस दुश्मन की आंख निकाल देंगे और उस दुश्मन का हाथ तोड़ फेंकेंगे। सारी दुनिया जानती है कि पाकिस्तान और सऊदी अरब का इत्तेहाद दर हकीकत ये इस्लाम की फतह है, ये इस्लाम की नशत सानिया है और ये इस्लाम का फख्र है। और मैं आखिर में फिर एक मर्तबा ये वाज़ेह करना चाहता हूं कि हर किस्म का तशद्दुद, हर किस्म की दहशतगर्दी, हर किस्म का फसाद दुनिया में आज तक किसी कौम में न बर्दाश्त किया गया है, न बर्दाश्त किया जाएगा। और अब अल्हम्दुलिल्लाह सऊदी अरब की क़यादत में ये जो इत्तेहाद वजूद में आया है, आज पाकिस्तान के इस अजीम प्लेटफॉर्म पर मैं उसकी ताईद में ये कहना चाहता हूं, पाकिस्तानियों, हम और आप एक हैं। हम इस्लाम के लिए, हरमैन के लिए, हर दुश्मन का मुकाबला करने के लिए एक हैं। हम एक हैं, हम एक हैं। وفي الختام أشكر لجمعية علماء الإسلام تنظيم هذا الحفل العظيم وهذه الأيام الثلاثة المباركة بذكرى تأسيس هذه الجمعية. وأشكر أخي الكبير الشيخ الدكتور فضل الرحمن مفتي محمود ولجميع العلماء في الجمعية على حفاوتهم وتنظيمهم وحرصهم على أن نكون هنا بينكم لننال هذه القوة لجمعية علماء الإسلام باكستان. وأشكر الحكومة الباكستانية والشعب الباكستاني على حفاوتهم ومحبتهم، فإن هذه الحفاوة والمحبة متبادلة. فإننا في شعب المملكة العربية السعودية وحكومة المملكة العربية السعودية تحب الباكستان وتحب الحكومة الباكستانية وتحب الشعب الباكستاني. أسأل الله جل وعلا أن يديم على هذه الجمعية بقوتها 100 سنة أخرى قوية، و100 سنة أخرى عظيمة لخدمة الإسلام والمسلمين، وأن يعينها في خدمة المدارس الإسلامية، في خدمة المدارس الإسلامية وخدمة القوانين الإسلامية وخدمة الأمور الاجتماعية للشعب الباكستاني العظيم. تحية عظيمة كبيرة من الشعب السعودي إلى الشعب الباكستاني، تحية عظيمة كبيرة من الشعب السعودي إلى الشعب الباكستاني. والسلام عليكم ورحمة الله وبركاته، وصلى الله وسلم على نبينا محمد. पाकिस्तान का मतलब क्या, सऊदी अरब से हमारा रिश्ता क्या, मक्का मदीना से हमारा रिश्ता क्या, जमीयत उलमा इस्लाम, कायद मिल्लत इस्लामिया मौलाना फजलुर रहमान। आखिर में मैं एक मर्तबा फिर मौलाना फजलुर रहमान, मौलाना डॉक्टर फजलुर रहमान बिन मौलाना मुफ्ती महमूद रहमतुल्लाह अलैह का बेहद शुक्रगुजार हूं, जिन्होंने इस अजीम इज्तिमा में शिरकत का मौका दिया। मेरे भाइयों, जमीयत उलमा इस्लाम हमारी कुव्वत है, हम जमीयत उलमा इस्लाम की कुव्वत हैं, और ये मोहब्बत दोनों तरफ से है। सऊदी कौम जो पाकिस्तानियों से मोहब्बत करती है, मेरे भाइयों आप उसका अंदाजा कर सकते हैं
وہ محبت جو آپ اپنے سعودی بھائیوں سے کرتے ہیں اسی طرح سعودی بھائی بھی آپ سے محبت کرتے ہیں۔ آخر میں پھر میں پورے سعودی عوام کی طرف سے، حرمین شریفین کے ائمہ اور علماء کی طرف سے آپ سب پاکستانیوں کو سلام پیش کرتا ہوں، سلام پیش کرتا ہوں، سلام پیش کرتا ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔